شپچر مبو، وتا مپاچ۔ بتل و آئی پشدر ءِ قصہ۔ شوہاز و نبشتہ کار بوہیر کلانچی۔ مہتر سلیمان ءَ ماں دریا ءَ بانے بندگی ات و پہ اے کار ءَ آئی ءَ مرگی پٹ پکار ات۔ پمیشکا آئی ءَ پرمان داتگ ات کہ درستیں مرگ بیایاں و وتا منی دربار ءَ سر بکناں۔ و آئی ءِ پرمان ءِ پدا مرگ اتکگ و مچ اتاں۔ شپچر ہم ہمے مرگانی رم ءَ گون ات، بلے آ سرپد نہ ات کہ آ چیا لوٹائینگ بیتگ۔ پمیشکا چہ مرگے ءَ جست کو کہ باریں مہتر سلیمان ءَ مارا چیا لوٹائینتگ؟ آ مرگ ءَ گوشت کہ مہتر سلیمان ءَ دریا ءَ بانے بندگی انت و آ ہمے بان ءَ گوں مرگی پٹاں بندی۔ آئی ءَ مارا پہ مئے پٹانی گوجگ و روسینگ ءَ لوٹائینتگ۔ گوشنت کہ شپچر ءِ کسب و کار جولائیگی ات، بزاں آ گد گواپے ات و آئی ءَ کارگاہے است ات۔ شپچر ءَ گوں مہتر سلیمان ءَ دستبندی کو و گوشت کہ من کار ہدابندے آں و منی پشت پد یلہ انت۔ تو زانئے من جولائیگی آں، منی گد ماں کارگاہ ءَ کپتگاں، تو زیت وتی کار ءَ بکن و من ءَ رضا بدئے۔ مہتر سلیمان ءَ گوشت کہ تو اشتاپ مکن، من پہ شاپی کروس ءَ مہتل آں۔ آ کہ کئے شمئے پٹاں زیراں و شمارا یلہ دیاں۔ شپچر ءَ گوشت کہ منی درائیں کار کپتگاں، من پمیشکا اشتاپ کتہ، ترا پہ من دگہ کارے و نیست انت۔ ترا پہ منی پٹاں کارے، منی پٹاں بگوج و منا یلہ بدئے کہ من رواں۔ مہتر سلیمان ءَ یکے پرمات کہ شپچر ءِ پٹاں بپاچیت۔ آئی ءَ شپچر ءِ پٹ الکاپ ءَ روسینتاں و لگڑائے کت۔ انچو کہ شپچر ءَ پشت مان دات و شو، شاپی کروس ہم اتک و سر بی و آئی ءِ گوشگ ءِ پدا مہتر سلیمان ءِ ارادہ بدل بی۔ آئی ءَ درائیں رضا داتاں۔ چو کہ آدگہ مرگاں اوپار کو، پمیشکا آیانی پٹ گوجگ نہ بیتاں۔ بلے شپچر ءَ اشتاپ کو و وتا چہ پٹ ءَ زبہر کنائینت و داں روچ مروچی آ روچ ءَ چیرے و شپ ءَ تری۔ سلامت بات ئے۔